سرکاری تیل استعمال کنگ ءِ کسی گواہی نہ دنت۔ حالانکہ ما شتگ آئی مخالفیں کونسلرانی تہا، آ گوشتگ کہ بھائی جندی ظالمے نہ وارتی، ہمارا بورگ نہ ایشی۔ تو ایشی یک چیزے حقیقت انت، تو ہما گناہی دگہ ایلو ہلکانے کہ برادری ایشی زیادہ کہ ہلکاں کا ہشت ہشت بور یا 10 10 بور، ہلکے مردم آپ نہ گندت۔ تو ایش یک مردمے تذریہ دے آپ وتی زمینداری کن۔ حالانکہ نوشکے دا کم از کم 800، 600، 700 بور۔ یک ہلکے ایڑے نہ انت کہ آئی زالبول ءِ کسے تا آپ رسی۔ آ 2 کلومیٹر، 1 کلومیٹر روان شاد ڈبو آپ کرن۔ ہما چی انت؟ ہمے شمئے کہ زالبول ءِ حال انت۔ ہمے اسٹوڈنٹ تعلیم انت، 40، 45 اسکول میں بند انت۔ تو آئی خاطر شما باید کوشش کنیں۔ یک بورا سرکاری پرسنٹیج خاطر 1 کروڑ 45 لاکھ جنت یا 40 لاکھ۔ تو 1 کروڑ 45 لاکھ چار پنچ بور لگی۔ اے خاطر خالص کمیشن خاطر آ زیادہ کرنتی کہ ہمے کمیشن کی پرسنٹ ہمے کمی چیز کو ہمے بچی۔ اگے اڑے نہ شما کار شوتی زاگانی عذاب، شوتی زاگانی گناہ، شما جندے کردے بند۔ اے نہیں کہ شما بغیر حمایت آ کے تی سیٹا نشتگ۔ آ یک صورت نشتگ، یک کوٹی تھی، یک کوٹی تھی، یا عالمے، یا قوم پرستے، یا مزدورے، یا شوانگے، یا بزگرے، مچ ووٹ یکے۔ اگاں وتی صحیح معنی ووٹ استعمال بکن، حقیقت نہیں۔ یک مردمے دیانتدارے، ایماندارے کئیت، تو آئی خاطرا ہمارا شمارا خیر کنگی کہ نوشکے تا چینج آرگی۔ یہ چیزی چونکہ پاکستان سلسلہ کہ دو پارٹی پیشا گورنمنٹ کتتا۔ پیپلز نون مروچی سیمی طاقت آتا خوف جوڑ بوتا۔ باید ہر ڈسٹرکٹ آتا خوف جوڑ بوتا۔ چار نمائندہ، پنچ نمائندہ خاص مقابلہ والا ببئے کہ ہر کپ ترسی چہ ترسا کار بکن۔ پما مہربانی کنے، خالص خوفا، یہ والے من نہ کن، دومی والے من آت نہ کن۔ تو ہمیشی خاطر مہربان کس نہیں، ہر کس ہمیں ایم پی آنا گو مساسا الیکشن پیش تیل والا کرتا۔ انچو الیکشن چلتے بلڈنگ قطار بوتگ۔ تو ایشی کجا کرشمہ کہ ایم پی گریت خزانہ؟ تو اما شما مسلمان، مسلمانانی خلیفان شما چیک کن۔ آوانی سرا ذمہ داری بوتا۔ ذمہ داری دے آ خوف محسوس کرتا۔ آ تو پدا چیک کن کہ اما ذمہ داری زرتا نہ کن۔ آوان ذمہ داری زور دے بوتا۔ یہ کجا کہ شکر کی وشی انت، ہمارا زنجیراں بند، ہما ڈنگ کنگ نا، ہما سیٹاں تکی۔ ایش انت کہ ہما وتی دافع خاطرا، وتی کسے خاطرا، یا وتی نزدیک مردمان خاطرا، دومی مخلوق خاطرا، ہما ہچی نہ کن۔ تو ایشی خاطرا تو ہما شما ہمے امید کنن، شما کس کس برے یک نوشکے تا انقلاب بیارے۔ یہ واری چیئرمین صاحب موقع دے۔ اگاں کار نہ کرتے، انشاءاللہ ہمے گوش مو وعدے، پدے واری ہما گوئی کن نہ میں۔ بلی کر کے گون ہما گون یہ وجہ نہ میں کہ اگاں ہمیں مخلصی تا آئی کاکا جان، یاسر جان، مروچی شوتی جیبا خرچ کنگے نے نوشکے بازار صفائی ہے۔ تو یہ وجہ آئی دو چیز ہمیں دیما، ہمارا امید ہے کہ دیما یہ پہ علاقہ کار کرے۔ ہمیشی مت تقریر راز وسو۔